سانیو عزیزو تو شفیقو سانیو رفیقو تو بزرگو تو ایچی سیر نتاون یاد محرماتن مزن چون فائی ترائیو حرام کام ترائیو غلط وچون ترائیو غلط بوزن ترائیو برا اخلاق ترائیو تکیازی یمن کامن مزن چون فائی اگر تو پرن اسلام چو رت بناو اگر تو پنس اسلام اسنر چو خوبی پود کرن تیل چو سوری ستراون یت قرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی چو حرام چور کرن چو حرام سود کن چو حرام بر نظر تراون چو حرام اتے بڑن غلط بوزن چو حرام یم تی محرمات آس تیم سری چیز ترائیو مشتبہ یم ساری چیز چو تراون مکروحا یم ساری چیز چو تراون اتے بڑن چو لہو لعب یم ساری چیز کریو دور السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا وسیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول الا لديه رقيب عتيد وقال النبي صلى الله عليه وسلم كما اخرجه الترمذي في ابواب الزهد عن رسول الله صلى الله عليه وسلم من حسن اسلام المرء تركه ما لا يعنيه او كما قال عليه الصلاه والسلام اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم انصر الإسلام والمسلمين وأذل الكفر والشرك واليهود والنصارى يا رب العالمين اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين شروع سندر تمام قسمك حمد و ثنا بزرگی و برتری
یکتایی و تنهایی وحده لا شریک رب ذوالجلال السزاوات یم وحده لا شریک رب کائناتن تویت اساس یت محاسن اسلام کانفرنس اندر پانوین از یکوٹی جمع کر اللہ تعالیٰ کریم تہن تہ رب کریم سون تہ یت جائے سمن پنہ دربار قبول درود و سلام ویسن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پٹھ یمو یت امت اسلام یہ دین اسلام واتنو حمد و ثنا تو درود و سلام پت میں اس موضوع دل آمت سچو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان مبارک من حسن اسلام المرء ترکه ما لا یعنی محاسن اسلام کو مانا چو اسلام چ خوبی اسلام چ خوبی مگر یلے سے بزاد یہ ہے کہ انسان اندر وچو تم سند اسلام چ خوبی تم چ تات متعلق ارشاد کرمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموت اکس انسان چ اسلام چ خوبی خاطر یتوی کافی ترکه ما لا یعنی سچ سو سوری تراوان یت مزن کا فائدہ چھو آسا سچائے نظریون تقاد آس سچائے پکنک معاملہ آس سچائے تقریرک معاملہ آس سچائے گرک معاملہ آس سچائے بوزنک معاملہ آس یت معاملہ سندر نیس کان فائدہ میں اکس انسان سن اسلام خاطر چھو یتی بہتر تو یتی خوبی آس سچو سوری لا فائدہ چیز تراوا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن فرمانی مبارک اس مختصر بل اختصار سانا استم کلام فرماوا دون لفظ بڑا استم کلام فرماوا مگر یل تم کی شرحس بڑا انسان یوانوس یل تم کس مطالعس بڑا انسان یوانوس تم کلمہ اس آسان انتہائی مانا خیز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو فرموک من حسن اسلام المرء ترکه ما لا یعنی محترم الطاف صبن کر دوبن اگر بہ کاشر پٹھن ون سب چھے رب سنس کرخت سن سنس یہ چھن میون موضوع بلکہ یہ چھ میانی موضوع چھ اک شکا ضرورت چھ مسلمان اس پنن پیغمبر پرزناونس یم امتک پیغمبر تعلم بردار اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یسیرات اساسن کلمات مختصر اساسن کلمات مگر تمن کلماتن اوس تیوتا مانا آسان تیتا جامع کلمات اساسا تیوز فصاحت تیوز بلاغت سو بیان سو اس انتہائی واضح آسا نت اگر کلمہ گزراؤ کلمہ ایک انسان اونچی ٹنڈن پر گزرائے اک حدیث فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وچو تعلیم تو تربیت شخصا کاو در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کرتا ہوں وصیت یس تم عمل ہنس یس عمل میں جنت استان واتن آئی اگر دو امت دسون اگر بہ تو اسلام باد کن ون کہ جنت اس کس کس عمل نی دل چھ ان خطر آخ کتاب تائی بہت کن پر مگر پیغمبر کریم ان فرمان علیہ الصلوۃ والسلام سوس مختصر آسا شخصن کرنا سوال میں کرتا سو وصیت یس وصیت تم عمل ہز وصیت یس عمل میں جنت اس نہ واتن آئی نبی رحمت فرمو صلی اللہ علیہ وسلم فرمو لا تغضب شرارت ازن کرا اتنی فرمو شخصت باشاو میں قرین وصیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے کرن عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں انتو کان سو عملہ یا عمل میں جنت اسنا واتن آئی نبی رحمت فرمو لا تغضب یتن شرارت کر تری منٹ فرمو لا تغضب یتن شرارت کر اگر طیب ون یہ حدیث یا تاو حدیث چھو دون لفظن پر آخ چھو لا تو بے چھو تغضب اون جن پڑھن ہے کہ گنزرائی کی ملفا مگر یلیس ام کس مانس کنچ نظر تراوا
امیک مانا چھو انتہائی جان امیک مانا چھو انتہائی جان اوائی چھ لا فائدہ چیز یمن چیزن مزن فائدہ ہے تیمن چیزن کن گشت مسلمان گا اگر اس یت حدیث اس پر ہنا تدبر کرو یم حدیثن چھ زندگی ہے نا زندگی بدلائی یم فرمانن چھ انسان سند وچن بدلوم یم فرمانن چھ انسان سن بوزن بدلو یم فرمانن چھ انسان سن زندگی بدلومس پنن منحج حیات بناو یہ فرماو پنن طریق بناو یہ فرماو یت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو من حسن اسلام المرء ترکہو ما لا یعنی شلف سیم ٹوٹل شلف سیم ٹوٹل مگر سوری سون اسلام چوات حدیث اسمس سوری دین چوات حدیث اسمس من حسن اسلام المرء ترکہو ما لا یعنی ولو ٹھرو ہنا اس کرو تدبر اس کرو تذکیر اس کرو تعمل تھوڑا یت حدیث اس پیٹ واریا آسن اس مزن تم یمن حدیث مبارک زبانی یاد آس یمن حدیث مبارک زبانی یاد آس اگر اس یہ حدیث پنی زندگی مدن فٹ کرو اگر اس یہ فرمان پنی منحج اس مدن فٹ کرو اس اندر یہ اسوا برو چیز جس آئے سکس گھر اگر کنو آسو غلط بوزان سوچ گز دور اگر اچو آسو غلط بوچان سوچ گز دور تکیہ جی فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو من حسن اسلام المرء ترکہو ما لا یعنی ام حدیث یلسی حفظ کرک یلسی یاد کرک ام حدیث سجن چھ سون علاقات یم چھ واریہ رت بنا ام حدیث سجن چھ تمام اختلاف درواز بند گسا یس اجتماع چھو یس کانفرنس یت مزن چھو کافی زیادہ فائد اگر کان یت کانفرنس مزن دیکھ کہ بچس یت جائے فضول بہ تم چھن تیل یہ حدیث طور مت فکری کے نبی رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم اگر تو پنن اسلام حسین تو جمیل بناو اگر تو پنن دین خوبصورت بناو فضول کام ترس فضول چیز ترس یمن کامن مزن چھ کان فائدہ اسی تم کر جی پنن پان مزن ترک یت وچو تمام اختلاف درواز گسن بن وہ یم ساتن انسان یت حدیث اس کن چھ تعمل تو تدبر کرا نبی رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم فرمو کہ یل توی مزن کا پنن اسلام شہر ہے اور اچھے شہر نے ضرورت بمن سری یت مجمس مزن آسن واریہ تم یم ولی صفت آس یم ولی صفت آس مگر وار یا چھو تم یمن پنن اسلام شہر نہ چھو ضرورت اگر اس تو اسلام شہر نہیں ضرورت کر اسلام چھو خوبی بیان کرنے چھو کوشش کرو یہ تا تو مزن پنس اسلام اس اندر درست گیا نم تم اک ثواب چھو تم اس کاری گرس تم اک ثواب چھو تم اس دائیس تم اک ثواب چھو تم اس ونن والیس یمسن اس ونس بڑن چھو پنس اسلام اس میزان لوگت میون اسلام چھا حسین میون اسلام چھا خوبصورت میں اس اسلام اس اندر چھا خوبی کننا میں نے عزیزو پنن اسلام شہر جو پرت کنی معاملہ سندر امام حسن بصری رحمت اللہ علیہ فرماو دبن علامت اعراض اللہ تعالی عن العبد اگر شخص اس اگر بندہ چھو رب سے ناراض یہ آخر نشینی ہے کہ بندہ چھو تیمن قامن مز دفقل غسان یمن مدن کا فائدے شو آسان امام شافی فرماو رحمت اللہ علیہ دبن اگر اللہ تعالی کنسی بندہ سے ناراض چھو غسان دا چھو وجہ یہ ہے آسان سو چھو فضول قامن مز آسان سو چھو فضول چیزن مزر آسا سون دین چھو قوی دین امر بالمعروف نہیان المنکر یہ فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو احرس على ما ينفعك تو چیز اس پک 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 تو چیز اس ایز پتلاران یو چیز چھ فائدہ بات نہیں اجتماع اس مزن تہون بہون یہ چھتران دی خطر فائدہ بات ولی یو سری اجتماع اندر چوتوی بہت یوتا بڑ جمع گفیر چو یت مجمس مس مختلف اوقات اندر اس یت ایک ذمہ داران یم کانفرنس خطر تو اعلان کران مگر توی جماعت اس دیت ربن توفیق واری واسی اعلان بوزمت مگر گوخن رب مہربا توی آئیو فائد ساندنی
تو آئے ونو فضولی اور کے نبی رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم فرمو کہ احرس علا ما ینفعوک تا چیز اس پڑن روز کاربن تا چیز اس پڑن روز برون برون پکان یو چیز چا فائدہ بات نہیں امر بالمعروف نہی عن المنکر ایچ اسلامی خوبی اندر ایچ محاسن اسلام اندر بامر جند بازی امنس پڑن پان بچاون ایچ اسلام چن خوبی اندر غلط کامی انش حرام کامی انش پنن پان دور تھاون یہ اسلام چو خوبی اندر کتیا مضمون ین تو محاسن اسلام اس پر ون مقرر چ پانچ یا سات تم ونن ستن موزن پر کرن تم کات مگر میں چور سو حدیث یہ حدیث سون منہج حیات یت حدیث اس مدن سانی زندگی ہندرا تمام خوبی چ یت حدیث اس اندر من حسن اسلام المرء ترکه ما لا یعنی تو یہ وچھو کہ یہ سی حدیث یک پڑھن چھ سون دین دین اقدار و مدار واریا علماء امساطن محدثین تی آئی تی مو کر پن پنی کتاب جمع امام بخاری سبن کر الجامی و صحیح جمع امام مسلم سبن تی کر جمع امام ترمزی امام ابو داود امام نسائی امام ابن ماجہ مسند احمد استندر یم تی محدثین وغیرہ آئی مو کر حدیث جمع مگر امام داود سبن فرمو رحمت اللہ علیہ دوپن چور ساس حدیث جمع کرد باسیو میں دینک مدار باسیو میں چورن حدیثن چورن حدیثن باسیو میں سوری دی نت چور ساس حدیث جمع کرد مگر دین باسیو تیمی چورن حدیثن گوڑنک حدیث فرموک فرموک من کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرن اولی اسمت یمس تو ہمزن ایمان چو اللہ تعالیٰ اس پر بے قیامت کس دو اس پر فل یقل خیرا سویل قات کاری سگس کرن بہترین قات اگر نو بہترین قات تگی چا کارن تلے زیروزن خاموش یت الطاف سبن اتاون چھپ چھئی رب سنس کرا خیت سنس یہ کور امام ابو داود سبن بیان رحمت اللہ علیہ دبن مباشاو دین چو آج حدیث سنس دویم حدیث فرمو من حسن اسلام المرء ترکه ما لا یعنی اکس انسان چھ اسلام چھ خوبی خطر یطی سو آچھ سوری سو پتر تراوان یت مدن کا فائدہ ایسا سا نمبر تری نبی رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم فرمو لا تغضب یتن شرارت کر نمبر سور صحیح بخاری کتاب الایمان فرمو من کان یؤمن باللہ والیوم الاخر لا یؤمن احدکم حتی یحب لأخیه ما یحب لنفسه تو این مزن چون تیتس کالس کہن تی مومن یتس کالس سو مومن یسو پنی خطر پسند کرن سو گیس کرن پنی اس بھائی سن خطر تی پسند اگر اس ایمن چورن حدیثن بڑن تعمل کرو اگر ایمن چورن حدیثن بڑن تدبر کرو اگر ایمن چورن حدیثن بڑن کوشش کرو سن زندگی گیس کامیاب سن زندگی چھ سر پھرا اللہ تعالیٰ دین اس ایمن چنونی حدیثن بڑن عمل کرن توفیق مگر یس ایک مزن میں وجہ شاہد چھو سچو یائی من حسن اسلام المرء ترقہ ما لا یعنی مینو مسلمانو سانے عزیزو تو شفیقو سانے رفیقو تو بزرگو تو اچھو سیر نتا ان یاد محرمات مزن چھن فائی ترائیو حرام کام ترائیو غلط وچن ترائیو غلط بوزن ترائیو برا اخلاق ترائیو تکیازی یمن کامن مزن چھون فائی اگر تو پرن اسلام چھو رت بناو اگر تو پنیس اسلام اسندر چھو خوبی پود کرن تیر چھو سوری ستراون یت قرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی چھو حرام چور کرن چھو حرام سود کن چھو حرام بر نظر تراون چھو حرام اتے بڑن غلط بوزن چھو حرام یم تی محرمات آس تیم سری چیز ترائیو مشتبہ یم ساری چیز چھو تراون مکروحا یم ساری چیز چھو تراون اتے بڑن چھو لہو لعب یم ساری چیز کریو دور جت بڑن آز کل چھو واریا چھو آز کل تیم چھو سکم کرن یت کام مزن کا فائدے چھو تیم آسن تجارت کرن تیم کامی ہون یت تجارت اس مزن تیمن کام فائدے دی اخروی فائد اگر دنیای فائدے دی اخرو مگر اخروی فائدے دی اخنو رب کائنات فرموخ من حسن اسلام المرء ترکه ما لا یعنی یہ چواریا مسلمان تم چھ بعض اوقات مزن کینسن اخبار تک خبرن پڑن وقف کران یم خبرن صحیح چھ آسان تو چھو آس کل سوشل میڈیا زیادہ چلاو چاہے تی واتس اپ پوچھو چاہے تی فیس بک
کوچ یہ معاملہ چھو اکس انسانس تاؤن یاد کن ساتن چھو سنیوس یت نیوزی مزن کان فائدہ چھو مگر مسلمان چھو تو تی فارورڈ کرا امس اسلام اس اندر بہتر بناون خطر فرموک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک من حسن اسلام المرء ترکہو مالا یعنی مسلمان چھو سوری تراؤن یت کان مزن کان فائدہ اس مسلمان ما لا فائدہ تفی یت کان مزن کان فائدہ اس اگر تو مہا سنی اسلام کانفرنس اس اندر مکمل چھو روزو تیل چھو تیسو سوری ترابنی تی فضول چھو ایتے بڑن چھو باقی چھو علم القلام والفلسفہ کان پر فلسفی علم یہ دوس آخ تیم پر فلسف واری ازاد فلسف پریت مونتیم دون میں آج چھو شک نعوذ باللہ من غضب اللہ یہ دیسو فلسف اس کن زیادہ گو دون میں آج چھو شک قبری ہوند عذاب چھاکن نا میں آج چھو شک آخرت ہی آکن نا میں آج چھو شک نعوذ باللہ رب چھاکن نا تکیز علم الفلسفہ چھو سو علم مالا فائدہ تفی کان فل کان فائدہ چھو البتہ جو تو ان فلسفی شخصن قرآن و سنت مطالعہ کر قرآن و سنت چھو فوائدہ ستن برت قرآن و سنت اس اندر چھو فائدہ فائد یہ تو ان قرآن و سنت مطالعہ کر امز باشاو قرآن چھو سون منحج آدی چھو سون منحج امز زندگی آئے بے سرات مستقیم امترو علم القلام والفلسفہ آتی یاو قرآن و حدیث اس کن اللہ تعالیٰ دیتے میں اس کام یہ بھی تکام رہی اتے بڑن چھو بیاخ السؤال اما لا فائدہ تفی کن ساتن چوتی اج سوال کرا یت مزن کن فائدہ چھو سوال گچ علم اس کرن سو یت مزن فائدہ ہے سوال چھو پرچن مبتی صاحب سو یت مزن فائدہ ہے دیکھا جی نبی رحمت فرمو صلی اللہ علیہ وسلم فرمو من حسن اسلام المرء ترکہ ما لا یعنی اگرچہ محاسن اسلام چی بناون اگرچہ اسلام اچھ خوبی چی پنس پانس مست بہت کرن سوری تراو یتمدن کا فائدے آئے کین سوال کر بذکر یہ چھ اڑ کران سوال میں باسن یہ چھن سوال ہے اڑ چھ سوال کران یو سر اصحاب کافن ہونو تم اس کیا اس ناو یہ کو سوال یہ چھ سو سوال ما لا فائدہ تفی اڑ چھ سوال کران نو علیہ السلام انو اس ناو بنو تات کتے کیلے یہ چھ سو سوال یتن کا فائدے چھ اڑ چھ سوال کران پننی جائے تم چھ سوال کران پننی جائے آت معاملہ سندر تم چھ سوال پرسان کن ساتن سو سوال یت مزدن کا فائدے چھو آسان ناز میمن از مولی صاحب آدم علیہ السلام اس دا حوا علیہ السلام اس کیم پر نکا یم چھ تم سوال کران کتے اچ نکا اس مز خود بھائی نکا کیم پر نبی رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم فرمو من حسن اسلام المرء ترکہو مالا یعنی یس تی بغیر فائدہ کام آئیس سوچ سوچ تی تراوان فائدہ مند کام آئیس اکس کران تت مزن دی اللہ تعالیٰ کام یہ بھی تکام رہنی اتے پڑھن چو بیاد فرموک فضول کلام یہ چو مسلمان اس تراو کلام ان مزن چی سادگیان کلام ان مزن چی بہترین یم سن زی مزن یس کلام دراو یہ چو فضول نیارن کے یہ کس یاد تھا چانی زی مزن درائی کان کات یہ وڑے نے حواس مز کے قرآن مجید کر امیچ اکل چی فرمک ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید یمسن زیمتن یسقات چنی ارا رب چی امی خطر نگیبان مقرر کرا یہ چی کتابہ جوان کرن کانچو لقصاران یہ چی کتابہ جوان کرن کانچو بربل ونان یہ چی کتابہ جوان کرن کانچو بے کان فیش کان ونان یہ چی کتابہ جوان کرن نبی رحمت فرمو صلی اللہ علیہ وسلم فرموک من حسن اسلام المرء ترکہو مالا یعنی مسلمان گا چاسن دینک محافظ مسلمان گا چاسن مساجدن محافظ مسلمان گا چاسن صلاتن محافظ یتیوت ن مسلمان اس نماز یوتن پرن زکاة یوتن دیون اجتماع سی مز یوتن یوان بلکہ پنن زندگی چھ بدلاونے کس انسان پنن زندگی مزن چھ تبدیلی آنے مسلمان ضروری سانی زندگی اندر یہ تبدیلی انشاءاللہ
سون منحج واضح سون منحج تابناک یم سن عزیز نوجوان آسن یمن پڑھن یم دا دین دار و مدار مستقبلس اندر انشاء اللہ یل تم ساری سو لافائدہ قوم تراون تہس اسلام اندر یہ بہتری مسلمان دپ اگر نوشارس اندر کانفرنس پگہ آسن یم نوجوان یم کانفرنس منعقد کرن ول آسن پگہ آسن یم سن عزیز یم توحید و سنت علم بروٹ پکنا ول آسن مگر یہ تیل ممکن یل تو یہ حدیث پنی زندگی مزن منحج بنائی یہ تیل ممکن یل تو یہ حدیث پنی زندگی مزن یاد تھائیو من حسن اسلام المرء ترکہ ما لا یعنی اتے بڑن چو بیاخ شاعر چو لیکان دبن اغتنم رکعتین فی ظلمت اللیل رات سندس انی گٹس مزن اگر پنن پان بچاؤن چی گنیمت زان نماز زرکس مگر اچھ رات سندس انی گٹس مز آسان پاور بند مگر اتس کتن چو اس وبال موجود اتس کتن چو اس آسان کان کر صحیح استعمال کان چو غلط استعمال کران اس موبائل اتس کتن چو اگر چا باشے کہ میں چو موبائل نوان غلط کام کن شاعر چو دبان اغتنم رکعتین فی ظلمت اللیل رات سندس انی گٹس مز زان غنیمت نماز زرکس اذا کنت فارغا مستریحا یل سے رات سندس انی گٹس مز فرصت سان بہتا سک نماز زرکس جیزی پرا وَإِذَا حَمَمْتَ بِالْخَوْضِ فِي الْبَاطِلِ یل چاہو پنی جائے باسی ہے موبائل چم اتس کیتی چم غلط کامن کن نیوان موبائل چم اتس کیتی چم غلط کامن کن نیوان بچس فیس بکس پڑن براوزنگ کران نچو امبروٹ ونمت یچو یور فیس بکس دیکھتی دی اور فیس بک دیچو دپان بندہ کیسا ہے بندہ ویسان کیا چو وچو بند چاہ ویسان وچون یت مزن فائدہ ہے اگر تو ایک ساتن بوجھو امام حرم سنس آواز فیس بکس پر امام حرم سنس آواز بوجھو ایک سات یل چا براوزنگ کرخ یل چا ہورور خالق یہ فیس بک اتین باکن امام انس آواز گچو تجرب کرزو تو یل چا غلط کام وچک یل چا بے براوزنگ کرخ ہور یہای بے غلط یل بے کسک ہور یہای بے غلط فرماون چی وَإِذَا حَمَمْتَ بِالْخَوْضِ فِي الْبَاطِلِ یل چا پنے جائے اراد گچی کہ بچس غلط قائمن کن ملوث گچن وول فَجْعَلْ مَكَانَهُ تَصْبِيحًا تا جائے جا اللہ تعالیٰ سے تصبیح بیان کران سبحان اللہ دی پران الحمدللہ دی پران اللہ اکبر دی پران یہ چیز سو چیز یہ چا فائدہ واتن آئی نت اگر انسان غلط کامن من وس نت اگر انسان غلط کامن کن گو تمن کامن کن یمن من فائدہ آس تت نبی رحمت فرمت علیہ الصلوۃ والسلام من حسن اسلام المرء ترکہ ما لا یعنی اتے بڑن چھ بیاخ التدخل فی الخصوصیات معنی گو کہ بیسنس معاملس مز ازن چھ بسان کہ یہ زیاد تھاو تکیازی بیسنس معاملس مز وسنس چھن کان فائدہ یہ میں چھو معاملہ کا پانون تکیا ضرورت چھے ہم اس متعلقات کر تکیا جی یہ چھو سو چیز یہ چھو سو چیز چانی امسن اس معاملہ سنس وقتن سایتن گا چھ بے کان اس کال پر اور یہ تنو مطلوب ہوئی چھے طلب تو شیر پانون معاملہ چھو چھو مطالب تو چھے مطالب آمد کرنو پانون پان صدا پن زندگی مدنان صحیح منحج پن زندگی مدنان صحیح کردار پن زندگی مدنان صحیح آداب چھے انو ضرورت کہ بے سندس معاملس مد آسک سے پانن کاتراون پانن زنگ لڑاون تکیازی یس یہ معاملو چھو یہ چھو کنساتن ایک اس انسان اس بے عزت کران یہ چھو کس انسان اس کنساتن بے عزت کران یہ لا فائدہ چھو اوائی فرمو نبی رحمتو صلی اللہ علیہ وسلم فرمک من حسن اسلام المرء ترکہ ما لا یعنی دین چھو رحمت قدیم دین چھو عدل قدیم دین چھو صراط مستقیم قدیم یم دین انکر عدل واللہ یم دین انکر عدل انسانیت سات نا انسانیت سیوت نا بلکہ جانورن ستن دکر عدل یم دین رحمت جانورن ستن کر عدل تکیت سوات نا یہ فوی امام بخاری چھو حدیث کرن نقل دبن آق خاتون اس یاس انتہائی فائشہ مومسا مگر یلی ہون وچن تریش ہوت پنیس ہون وچن تریش ہوت یہ چھ موزس مزن آب کھالن کریری مز امیس ہونی چھ تریش چانامن مغفرت چھوز گنہن کرن ذات زلجلال حضرت اللہ جل شان تو کیا چھ اسلام کرن تکا چھ اسلام چھ خوبی چھ یہ جانورن باو اسلام خوبی چھے یہ چھے کنسی چھے واری منس کنسی نس باغ اسمزن کنسی نس گاو آسن کنسی نس باغ اسمزن چھے کنسی نس گر آسن یہ چھنی اسلام چھے چھتو لکھ تب
خبر تھوت ژٕ تُلکھ مکز اور امہِ پتہٕ چھِ آز زنٛگہِ لایَن جانور چھِ جانورن سۭتۍ تہِ اوس بہتر سلوٗک کران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. یِم تہِ لا فٲیدہ کامہِ آسن یِم تہِ فضوٗل کامہِ آسن تِم کٔرِو پنٕنہِ زندگی منٛز دوٗر. یہِ حدیث بنٲیِو پنٕنہِ زندگی منٛز منحج من حسن اسلام المرء ترکه ما لا یعنی. اللہ تعالیٰ کَرِ تۄہہِ تمام مُسلمانن کامیاب یَتھ مجمس دی کامیٲبی رۄبِ ذوالجلال. تۄہہِ تہِ تھٲیِن سلامت رۄبِ کایِنات. چوٗنٛکہِ مُختلِف علما چھِ یِنہٕ وٲلۍ تہِ یوٚتُتھ چھِ سٲنۍ محترم مُکرم ڈاکٹر عبدالعطیٖف الکِندی صٲب المدنی حفیظہ اللہ یِم بوزناوان محاسنہِ اسلام بَڑٕ مُفصل اندازس اندر. تُہۍ تہِ بوٗزِو غورٕ سان یِتھ پٲٹھۍ تُہۍ وٕنکیٚنَس حظ ساس سان چھُ بِہِتھ یِتھے پٲٹھۍ چھُ برابر ٲخرس تام یَتھ مجمس منٛز بِہُن. اللہ تعالیٰ ژَلراے سٲنۍ ہم تہٕ غم تہِ اِنشاء اللہ. یِم تہِ سٲنۍ حاجات آسن تِم کَر رواز رۄبِ کایِنات. یِم تہِ سٲنۍ مُشکِلات آسن تِم کٔرۍ دوٗر از رۄبِ ذُل جلال. یِم تہِ کٲنٛسہِ کانٛہہ بیمار آسہِ آز دِیَس شِفا رۄبِ کایِنات. تمام بیمارٮ۪ن دِیِن شِفا رۄبِ ذُل جلال. یِم گَرِ بیمار تِمن تہِ دِیِن شِفا. واریاہ چھِ پریشٲنی اَندر واریاہ چھِ پریشٲنی اَندر. اللہ تعالیٰ ژَلرٲیِن تِہنٛز پریشٲنی رۄبا تِہنٛز پریشٲنی کر دوٗر تِہنٛدۍ ہم تہٕ غم کر دوٗر. یِم تہِ علما یَتھ سٹیجَس پٮ۪ٹھ چھُ وٕنکیٚنَس تشریٖف فرما رۄبا یِمن کر حِفاظت. قۄران سُنتٕچ عوامِن گٔے ثٲبِت. اللہ تعالیٰ کٔرِن تِمن دیٖن تہِ آباد تہٕ دُنیا تہِ آباد. رۄب تھٲیِن تُہۍ سارنٕے صحت و سلامتی اندر. حازامہ عندی وصلی اللہ تعالیٰ علی خیر خلقی محمد وعلی آلہ واصحابہ اجمعین. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.